ከም ክልል ብምግብና ዓርፍና ክንትዕልልና ኢልና ብፍላይ እዛ ክረምቲ እዚኣ ናይ 212 ክረምቲ ብዝለዓለ ብርኪ መሸላ ነፍሪ ኢልና ኢና ኣቲና ዘለና ብዙሕ መሸላ ከ ኣፍሪና ኣለና ኢና ስለዚቲ ዕላማ እቲ ለብዘም ዘፍረናዮ መሸላ ንምሉእ ክልል ዝኸውን እዩ ዝተወሰነ እውን ዕዳጋ እውን ዝኸውን እዩ ግን መሸላ በቲ ዝፀንሐ መንገዲ ንጠቐመሉ እንተኢልና ኩሉ ሰብ ክጥቀመሉ ስለ ዘይክእል እቲ ናይ ንምግቢስ ከመይ ጌርና ኢና ክንጥቀመሉ ንኽእል ካብቲ ዝተለመደ ናይ መሸላ ዝጠቃማ መማርፅታት ብምሉእ ክረአዩ ፀኒሑ ሕዚ ከምቲ ዝቀሪቡ እውን ዘሎ ንባኒ ዳቦ ኮይኑ ኣሎ ተሓናፊፆም ሰሪሖም ኣለዉ እንጀራ ኩሉ ዓይነት ናብ ኬክ እውን ተቀይሩ እዩ ዘሎ ስለዛ መሸላ እዚኣስ ብደንቢ ምእንታን ክንጥቀመላ ኣብ ትግራይ እውን ብበዝሒ እውን ፈርያ ስለ ዘላ ከይተፀገምና ዓርስና ንኽእለሉ ሓደ ፍርያትናስ መሸላ እዩ ስለዚ መሸላ ኩሉና ዘይለመድናዮ እውን ክንለምዶ ልዕሊ ኩሉ ግን ዝለመድናዮም ዓይነት ምግብታት እውን ክስራሕ ከምዝከኣል ካብ መሸላ ተፈቲኑ ስለ ዘሎ ኣብዚ ንክንርእዮም ፀዊዕምና ዘሎ ባኒ ምስራሕ ተኻኢሉ ኣሎ ካሊኡ ምስራሕ እውን ተኻኢሉ ኣሎ እዚ ብቀረብ ጥራሕ ኣይኮና ንሪኦ ቀረብ እውን ሙሉእ እዩ ዋና ነገር ድማ ብዋጋ ናይ ናብራ ምኽባር ከም ዘለ ኩልና ንፈልጥ ኢና እቲ ሓደ መፍትሒ ዝገበርናዮ መሸላ እንድሕር ተጠቂምና ዋጋ እውን ክወርድ እዩ ስለዚ ናይ ናብራ ምኽባር ብተወሰነ ብርከ እውን ከቃለልና እውን ይኽእል ኢልና ኢና ሕዚ እውን እዞም ዝሰርሑ እውን ሓቶም እንተለና ትርጉም ዘለዎ ዋጋ ዝለውጥ ኣለዎ እዩ ኣብቲ ባኒ ይኹን ኣብቲ እንጀራ ይኹን ኣብቶም ካልኦት ኣቕሪቦሞ ዘለዉ ዋግኡ ዕሪ እዩ ዝወርድ እውን ስለ ዝኾነ ቀረብ እውን ሙሉእ እዩ ዋጋ እውን ቀኒስልና ኣሎ ስለዚ ኣብቲ ናይ ናብራ ምኽባር ናይ ባዕሉ ግደ ኣብ ምቅላል ናይ ባዕሉ ግደ ክፃወት ኢልና ኢና ኣብዚ ብዙሕ ሰብ እዩ ለፊዑ ፍርያት ያው ናይ ገባር ናይ ኢንቨስተራት እዩ ኢንቨስተራት ብፍላይ ብምዕራብ ዘለዉ ዝበዝሕ ግዜ ብሰሊጥ እዮም ዘፍርዩ ነይሮ ሰሊጥ ጠቕላላ ይንደልን ይኹናን ዝበልና ግን ንምግቢ ዝኸውን ከዓ ዝኣክል መጠን ናይ መሸላ ይሃልወና እውን ስለ ዝበልና እቶም ኢንቨስተራት ናይ መንግስቲ መደብ ሰሚዖም ንትግራይና ይጠቅም እዩ ኢሎም ናብ መሸላ እዮም ወፊሮም ስለዚ እቶም ሰብ ሃብቲ እቶም ኢንቨስተራት ኣብ ሕርሻ ዘሎ ብጣዕሚ ኢና ንመስግኖም ናይ መንግስቲ መደብ ኣካል ናይ መከተ እውን ስለ ዝኾነ እዚ ከም ሓደ ወፍሪ ኢና ንወስዶ እምበር ብዋጋ ይፍለጥ እዩ ሰሊጥ ብበዝሒ እንተፍርዮም ብዙሕ ነገር እዮም ክረኽቡ ዝኽእሉ ነይሮም ግን ንህዝብና ንመንግስትና ዝሕግዝ እዚ ክሳዕ ዝኾነ ኢሎም እውን ወፊሮም እዮም ስለዚ እቶም ወፊሮም ዘለዉ ሰብ ሃብቲ ብጣዕሚ ነመስገኖም ንደሊ እታ መሸላ ከዓ ንዝተፈላለየ ምግብነት ምእንታን ክትከውን ካብ መቐለ ዩኒቨርሲቲ ጀሚሮም እዞም ተመራመርቲ ዘፅንዖ ኣካላት ዝተፈላለዩ ትካላት እውን ዘለዎም ናይ ሕሩጭ ትካላት ናይ ባኒ ትካላት ምግቢ ዝሰርሑ እቶም ኣብዚ ንሪኦ ዘለና ኩሎም ኣትዮም እዮም ስለዚ ናይ ኩሉ ወፍሪ ከምቲ ንመክት ኢልና ንኩሉ ሓቢርና ንሰልፍ ዘለናዮ ኣብዛ መሸላ እውን መዓት እዩ ተሰሊፍኒ ካብቲ ሓረስታይ ጀሚሩ ኢንቨስተራት ብምሉእ መንግስቲ በዓል ሃብቲ ተመራመርቲ ናብ ንግዲ ትካላት ዘለዉ ብምሎም ኢና ንሪኢ ዘለና ስለዚ ከምዚኣ ገርና ተዋዲድና እንድሕር ሰሪሕና ኣብ ናብራ ናክመፅእ ዝኽእል ዝፀገም እውን ክንምክት ክነቃልል ንኽእል ኢና መሊእና ክንፈትዖ ኢና ንብልን ብመሸላ ጥራሕ ግን ብመሸላ እውን ብዙሕ ነገር ክቃለል ከም ዝኽእል መርአ እዩ ሓዋሩ ኣብ ሕርሻ ዓብዪ ዝላ ከምፅእ ንኽእል ገባሩ እውን ብደንቢ ምህርቱ ከምርት ይኽእል ዕዳጋ ዝስእነሉ ነበረ ሓደ ገፅ ናይ ዕዳጋ ክፋል እውን ንሰርሕ ኣለና ምኳንና እዩ ዘርኢ ማለት እዩ ብካሊእ ያው እቲ ገባር ዝሰርሖ ኣሎ ብባህሪኡ እውን ትሪኦ ዘለና መሸላ ምስቲ ካሊእ ምህርታ ምሃብ ማለት ብሄክታር ክረኽብ ዝሓሸ እዩ ውስሩ እንዲያም ምናልባት ከም ፀጋ ንሪኦ ከባቢ 19 ዓለይ ተቐሪቡ ነይሩ ዓንቶ ብቢሮ ሕርሻ ዝቐርብ ነበረ ማለት እዩ እዚ ምምራፅ ምምርማር የድሊ እዩ ማለት ዝሓሸ ምህርቲ ክህብ ዝኽእል መሪፅካ ኣብ ማዕቢልካ ተኸይርካ
بتعمي بلوزات مشل عائلة عائلات كوس هم لقولوا لتقومنا أيوم مالتي بزح مخان خزي خمس أجان تقوموا اللي خلينا جن بزح سبيشاليز كن قبر من قبل لنا مهرت رياض لنا بحيل ثلاث أتي خز أبتن خلوت بتعمي طرق وش كوشيل ولا مهرت أبعيس راب قلنا ملاي إذا كن بدنا بتسرحنا له بلا بتعمل للعل أربعة خمسة سوي خا بدنا بتدل عديل خا بدنا بزح ليس عارخا بزح تسعيره لجن سبعة ثمانية ون كخر خم لخير أو العليون كخدهم لغة البوتيشال قبل الله اللي في اللاتي مالتي تلازي زي حدا عبي قدن ولا حد قدي أفت ناي حرشة من زمان عبي تسفى له مدرقين يرمو خلو تجنزيو لهيوتو لطعنو تقام مخان ترديو كتقاموا له يلاو مشلا مرت عدنا نديو مرت عد ناس كنا معولو لين تقاموا لنا ناس لبزح نغرات كان تقاموا لنا خلينا مثالي كان شكر نغرات هذا فينا في لي بلا تتقعتي شكر لله منا دم لله كتقمي خدي كن بزح عمت لي تردنا تقامي لنا برا هذا كن قام تردينا لمهرتي اوعدنا يلنا أنا لما عن تزرعنا هي بتعمل صبوق زخون نجاراتي نارينا في اللي مش لا في اللي وقت أركب بتات مسكالي أخل حاوي صوم بنجرات قوم اللي مخانا من فلتينا أو كذا ما جن زيت لما دايو كافت نجارات عجن لما عن ترينا يعني نبز إكزيشن جن ندب خم زخون نكوكيس كم زخون نبسكوت نبزح نجارات خون كم زخن مخعب ناي كونتنت ناي فيتامين تحسون اما نمكن رخوا زي نخل فيتامين كم زلو فيتامين اي دما بفولي امشلان رخوا خم زخنا ثم مهرات بزح غزي استمر امر ونفلي طمنا نيو مالتي سلازي بطعمي انا تمهرنا كاوزي تمرت وسيدنا دما كل غزي طافطرح خنمغب يبلنا تطاف خمت تفلط كاوكال اخابينا نوم صبزح مالتي مساون بطعم خضار يعني خونا تخدله مخوار طرحت يكون سنايمر كاو عدلنا ون نسا اوانا سلازي زي سلازي بلنا وانا معصاويت غزعيا تخون زلا عصناكم لقمناكم نالو بخندي مكرا يوم زنطو ولو تمنا غادنا يخون ولا شماته محارتنا يخون تطاف نمنص ازغورو زرخو زلو مكرا مع الشجرات يزنيه مالتي عين حلفن طافنا عين هبل نوعلنا عين نتقمو لي امزولنا زلو زمش هلا زي كن بفولي 50% زخون تحرساي مريت ناس ناي مش هلا زو قليو خمتم تمارا مرت زنغورنا لما انتون لا يد ما معراض خبابتا سفح مريت لنا سف بسفحات دما يوقليو سلازي حبرت سونا بفلاي كتمانا ماراي تي غطر زلا زرخو ايزل زرخو احرش يزهاو ايزل او كتما زل نواري حرت سبنا قد كفتا طافي وطن اتحساسو كفتا طافي وطن قد ناي طاف فيتامين كاون عقو ونزحازو كونتنت زلو مشلا طبو غيرن وستفلا لي عينت مشلا 19 عينت مشلا ون كم زل نغيرمنا لو نستا طاف تزوزح بيرسنت 75% مشلا 25% من طاف تحاوسو خمي زل انجرا ايزني يهو نول عزلنا مالتي سلازي حبرت سمنا في اللاي كتما نوارينا نوزي بتحساس وخير اللو بتقوار ونتغير كقل اللو نايبا علنا مهرت زخانا خنطقم كن كقل لنا بقرة ني انسسا مقو كوي زخوان زلو ناي معراب مهرت تاتس اي انتقم اللن زلنا مالتي نسو بدبراي ناشتنا نخالي خستاينا تتقمنا بحامش تشح بشدش تشح تقافن سينا كنا براي نخيل حادة ناي إيكونا منا من رقاقاتي عند حقنا نولو ناي وعلنا زراعة زخونا مشا لخن تكامل لنا زون ملغتي أو انت اللو خم حلال في دالي في اللي حبر سرا محورات نوزي كافتم اللوز بها الخاوتات النامسون أو أولات كلام دان كتاعتاتو عندما بزي أقات أم ملغتي كم حلال في دالي نقادوون كم أمالتي.